آره من شیرینی خوشم ساله کنه که امروز سر شکن شیرینی 7 نفر مکجنو دیگه مثل که کنم بوده سرش کدن شیرینی ماره ما ماره ما شیرینی خوشم سر که شیرینی ماره ما سپورت کنم جان. خوشم سر کنه که امروز سر شکن شیرینی شیرینی 1 2 3 5 7 ماره من
شعر هنری حرکت 3 و 5. خواهشمند سر کردن که امروز سر شکن شده نمارم خواهشمند سر کشره نمارم 35 مرم دو کنم باشه ama. Ver telefonumu bakın orada. مرم شده نخواهشمند سر کردن که امروز سر شکن شده نمارم Bunu satacağım. Şöyle baskı. خواهشمند سر 35 مرم مدکا جانو 35
خواهشمند از حرکت که موضوع سرشکن شدنم و رمد. خواهشمند از حرکت که موضوع سرشکن شدنم و رمد که جمله خواهشمند از حرکت شدنم. خواهشمند از حرکت مرا شرن حرکت شدنم و رمد. خواهشمند از حرکت که موضوع سرشکن شدنم و رمد. خواهشمند از حرکت که موضوع سرشکن شدنم و رمد. خواهشمند از حرکت که موضوع سرشکن شدنم و رمد.
خواهشمندم سر کردن که اونجا سر شکن شیرینم مرا. و علیکم السلام پدر کیما، خوش آمدی برات. مرا شیرینه خوشانده سر سپان مرا. سه پنجا مرمه چرای نه اکه پدر کمار مرمه. سه پنجا مرمه برادروی من نویسن رقم را میگیریم. 100 روبل نرخی رقم پریز 600. مرا شیرینه خوشانده سر که شیرینه. شیرینه ریا رکت مرمه. چو؟ شیرینه ریا رکت. شربجوی حرکت. مرا خوشانده سر که شیرینه.
خواهشانده سرکه که امروز سر شکن شرینه خواهشانده سرکه شرینه مارما خواهشانده سرکه که امروز سر شکن شرینه مارما شرینه خواهشانده سرکه شرینه مارما که امروز سر شکن کجانه ما خواهشانده سرکه که امروز سر شکن شرینه مارما یه رکه جانور ما شرینه خواهشانده سرکه که امروز سر شکن شرینه مارما مارما شرینه خواهشانده سرکه که امروز سر شکن شرینه مارما که جانور که امروز سر شکن شرینه مارما خواهشانده سرکه که سپان مارما كيف شو يتكلم كش هيك متخويك هو يتكلم
خواهشان سرکان که موزه سرشکن شرینه خواهشان سرکان که موزه سرشکن شرینه مرما خواهشان سرکن شرینه خواهشان سرکان که موزه سرشکن شرینه مرما خواهشان سرکان که موزه سرشکن یا شرینه حرکت چه مرمت 3-5 منویسیم خیلی بچه ها نجشتن مشتری میخوایی؟ صدا؟ او چه شکم ای زرد جوش نمونه کشه
شدوی نریا رکا Kaç اندازه حرکت میکنیم دوست چکن شیرینه Girin. نمیره برم تشتتم Şey. الو الو الله برکه و علیکم سلام کردم شکر کردم شما صدا خوبه هیچ نکنم جای فی داشته نکنم تمام کجا نخوزی آمدم نه Şey. Şey. Gel. اکه ترینکت تجه اکه میشه اکه جانو زیادم اکه جون اکه بیو سه رقم دورو اکه دا یکون اکامنتی اکه ترینکت دا Aka ihracatçı akadı. اکه راجاستی اکه ترینکت دا یکون اکامنتی سه رقم وزی دورو از اکه ترینکت بینوشه اکه تشه کدام رقم تا برم اکه ترینکت بزرگ میکنی اکه رقم
Arka puta parta. Hadi ya kanka şöyle. Akaki. Akay ra çana kamşa giriftesi çana kamşa dodesi akam. Yatıyorum ya rakam pek de gel. Şöyle bir dakika. O yak teşe çok teşe usulüm. Rekti çan rakam ediyor ya. Ama da kam. Ay fiş akı. Parta aka. Yak teşe çok girmeyse şaşık mı girer bana? Nefam ediyorum şu an yakta. Ama fahmidim. Yak teşe neyse çok girmeyse Çora gire teşebbüte gel. Hemen ki. Hamşa kayrar. Gire ba fikrona neyse girmeyse Ama da kacama. Yak teşe çok girmeyse şaşırma vidno da girmeyse Ona jaká trinka, am chasta? Gira na neyse jako. Çorlay da te. Çor ame giriyor ka. Hame. Yani çor khul ya hame zaman ka tagi vay zaman baba. آمده که چند خود 3-5 اخته که شهرما اکه ایرش خود دوز شش گرفته سی یکی چورا دودستی و یکی شش خطی چورا دای دودستی برا Jak çora teşebbüte gel. تمام اکه جون اوکی پول تا پرت اکه کی ترینکه پرتو میریم اکه اوکی گل نیست اکه شهرم برا Catherine come parte prima acá. چند تا پرفکتین کرد؟ Ona part tutaj. Jaki szaro? Jasne. A Catherine kadam just jaka? Aż sadoma dojka. Czuszek. Hafsat myślę. خوشه. Akay Rajak 6800 Akay Muhammad 2.5 Akajun Khtam 800 Akay Sharon 800 Akay Trinka 700 Liste daka. Daka.
21 اکا 4 22 اکا 5 10 اکا 6 11 اکا 7 10 اکا برادرو یکی 4 ورکه اگه یک اکا رزه 4 اکا ترینکا ورادرورم تونکو خطان با خوش خطان های بگن اکو شرینر ورادروی 300 هسته شش ورا دو اف کشیرکی درورکم 500 میشینی اکی 200 میشینی اکی شرم 200 میشینی دو اف ده هسته ورادروی 300 شرینر دو اف ده هسته برادروی جون نباشم میرم میکشم 300 ورادرو هسته دو اف ده نیسته برادروی جون اکا جانو برین درم فر ندارم مرمت کنه دو اف 300 ورا 1800 ویکرش برادرم نباشم میرم میکشم اکا جانو کدام دو زنی اشاکی جانو چه دل شکو گپچه چندی برن 300 اکم آمدی مدروی اکم گیرشونه 600 میپرده اکم من کشیدنش بگیرم اکم خیلی با پرداخت من شروینر کدام بزنم شروینر روشک جون شما همه بود بوده یکم کسکتی یکم کس پول برای 100 روبله 200 روبله 500 روبله نال مشکر محمدی میرم تو اکی ایراد رقمی یک دور دوشش دور دکه جون 500 بشینی که این محمد اکی تا بعد دوردگی 800 دوری که شهرام 35 دوردگی 800 اکی ترینکه رقم 4 دوره 700 دوری 21 اکا 11 اکا 11 اکا 10 اکا
21 اکا 10 اکا 12 اکا 2 6 برادرای جان 903 اگر بدروین بدروین ندروین هیچ گپ نداره برادرها نه سادی واره برادرها تمام رد دولشی داد کن هفت همه گیرم خمه توشان مکن شیره نر مرمد برادرای من هسته برادرای جان یک و پنجیر 1600 پرت بکن 200 دارم 1600 دیگه پرته که تمام 4 پوپ 4 هسته پوپ اکا اوکی پوپ اوکی پوپ رقم سر هسته اگم کس 200 رقم سر اگم کس پیدا نمیشه پا بگیره اکا رقم سر اگم کس پیدا نمیشه پا بده اکا اکی 900 میپرتوی رقم 7 یه رقم 100 هسته کجانو سپرش کجانو 6 سموش میشه باشه نه رقم سر هسته برادرای اگم کس پلا را میپرتیم اکا سه پوپ سه برات اما ما شانسون برام کم اومد 300 داری کجانو که ماما 300 دار بچه ماما 200 دیگه پرتو اگر سرم گیرن 200 دیگه پرتو اگر سر هم گرد 200 دیگه هم پرتویم اگر سه دروی هم 200 دیگه هم پرتویم نه دروی نکه پاسش میکنم شیرین هر سه دانه سکر و چیگواری پلوتون اپرتوی دلش میکشم سه ده پوب نیفتن کتی اکا آمد اکا جون میشینی 400 اکا رقم سه ده پوب نیسته اکو شیرین هر یه لایکو را میزنیم برادرای جون یه لایکو سه پوب گیری اگر نول میشه ای 100 رو دیگه من پرتوی ده خوبه چندیه اکا جون اکا جون من 900 بود که اکا پدر خیمه
شرینری حرکت لایکو را میزنه برادرای من. 3 پاپ 4 پاپ یکو. چک پارتو 200 که محمد 100 روبل که شهرام. شرینری لایکو را میزنه برادرای من. میریم دالچین. کدام میزنه اوشاکی جون شما 6 سمکو. یا لایکو را بزنه جون تو نصد کو. همه بود باری بچه چه پلورا پارت برادرای من. اکا جونو خلوص کرده اکا پلا پارته. که کیاماته نور میشه. نور میشه که شهرام. 100 روبل پارته. اکا ترینچه دستگیه اکا ایراج. رقم یک چک دوباره ده جون 500 دوری. کدام میزنه شرین روشاکی جون شما. میریم 3 4 2 اول بارا کدام 2 بله سری انتظار. کابی بفرا. یکم کسی یکم سمی مقصد جلانی دوره رفتن در کس خواهن کنه. کفون ایسه می کفون فرقش کمه یکو. نایسه یکو کفون. میخوانم 4 پاپا یکه اکه محمد کتی اکه ترینکه. 3 پاپا یکه شهرام کتی اکه محمد. 1 5 خده توخه اکه شهرام اکه نولی. ای تک 2 6 برکه 7 درامدگی برد. کفون شما زدگی در می کفونو میرم ای رقم 3. بیست ده هیچ که پول نرفتگی های. 20 که 5 21 که 6 10 که 7 10 که 1 11 که 2 22 که 22 20 21 گپ چپ بولوی بد رفت کو. گپ چپ سلش کم بعد بولوی بد رفت. شش پاپ. اکا جونو مرا سسمی یکم. چندیش سسمی شد اکا. سسمی برای درست حرکت شرینه. روخ شما. 6 پا 6 پا یک نویسیم پرته شروع نه. چندی برای اکا جون سسمی ای برای اکای بحران.
دسته دوره که داریم اکه بهرام اکه برای هسته برادر. شیرین نرمه رحمت برادرای جان. با توجیکی چه مقام شد؟ اگر یه رقم گیری برادر 330 میشه اکه جان. چهار پاپ گفته که محمد 4 پاپ 7 گیر نمیشته اکه واتساپ دا مراجعت که اکه چی برنامه نویسی میکنم گذشت روز میبینم اکه پدر خیمو چرا پاو یکم که از جلان داره از میبینم شکر جان آمد اکه رقمی 4 پاو یک 5 خلیه همش پیش اکر جان ما 20 تومنش میشه آزادگی. پنجه که شهرام که شهرام 3 سمه پرتده نه 400 دوره که کم نه 400 200 رو بلا بکنم برادرها 4 پاپ میگیریم کدام میشه 6 پاپ برای 5 دختر گرفتی 7 دختر اکه بهرام ختم پرتو یه رقم یک تا 4 پاپا سکه جان ما اکه جان ها سه رکه شرینه 4 پاپا که جان ها رقم یک تا قاسه مرم و شرکوی نه 20 تومنش بشه همش دوره که جان ها همش پرشه شرینه 4 پاپ مرمت برادر باشه مرمت نباشه یکم کب نیستم میکشیمش میریم به 4 میریم به باشه میریم گفته گفت گتنی که مرمت نمیکنی رقم 4 تا برن نه دولگا نمیستیم اکه پول شپارت اکه میزنه میریم اکه دولگا چی میستیم اکه کیروی دولگا ایستادن یکم کسگیر اکه جون موجه بیستیم یکی نمیستیم اکه دولگا دروغه اکه دولگا ایستادن در خمیسگیم برادرها یکم کس هسته یک مقصد 4 بگیره بریم نباشه میکشیمش برادر بسیار جدد نمیکن دولگا گفته اکه پدر خیمو نمیریم اکه
رفته که کفون میکفونمش برادر میکفونمش که برادرای جون میره میکفونمش کدومت میزنه آزو ویگرشم میبروریم خلاص گپ یا به یک چور میریم در 6 کت سیسیمی عیشوت خودم هستن 6 کتی سخن که برادر 6 کتی سخن که بود مقصد دل گرددور مقصد سه چور یکی چور ندارم سه چور میگم 6 آبشیانگ میری و عیشوت خدا پدر کمو نور یا کجا عیشوت خدم عیشوت خدا بره کجون 6 هفته آگ میکنی اکه پدر کمو اکه برام ختم آگ که کجون میریم دل چکم این کجونو تماشا کرد 3 میزنم ضربی 5 خلاص برابر 15 میشم مینوس 1 از 5 میکنم برابر میکنم 13 میشه که او کفون 6 هفت اوکی غلطی ده کجونو 6 هفت سیسمیه برادرای جون یکم رقم دیگه نمیره خلاصی گرد کمی سه پاپه رقم 3 پاپی ردنوی دواره غلطی ده بودیم رقم 5 تو خیلی برم اوکشی تمام اکا جانو به غاز یکوش کنسته بروم کشارو کلاسو نو اکا جانو یک کفون عویسه اکا جانو می کفونمش داد نمیکنم اکا اکا کی همه کسب نیسته اکا کف تر کنش به همه بوری به همه آمد میریم زدگی دا آش زدگی دام آش لیست که انا دوزارکش بلام چگه چشم دوازده بمانه 7 20 تا 21 تا 13 تا رقمی 2 با 21 گوش چواکه 1 2 3 4 5 6 نه برادر همه دمی گه پیچه بدن این طرف ده اوشک جان شاده که اکه محمد جان اوشک جان چه برادر یکم وپروس نیست ردنوی اوشک جان چه چور اکه ما 3 و 5 برادر خودت مونده اکه جان خیلی اکو ای نه کی پول ندارم اکای کی شهرم اکای تینکا دوستا دورم اکه شهرام نداره بوکی نداره اکه ایرج براد پفتور پدر قمار میزنی ایرج پستی ایرج رقم شده 1 6 بازی که میکنه سلامت باشه اکه جانو همه دوشه یکم بازار گوزیدگی ده 1 6 هسته یکم کس این قایق بگیره بریم اکه جانو بعدی وره بازی ستاپ نکنم 1 6 گیر 1 6 اکه جان دا میگیره میدیم کدام میزنه اوشک جانو شما پولا را میپرتیم چند سال بود؟ کی؟ 15 سال بود نه 13 بود اگر 1 نیم سمت بازی میکنه 12 سمت کسا دمیسته مثلا اگم چی با هی برای میکنیم دا اکای تینکا 100 روبل میشینه اکای شهرم چی اکه
یکنیم اومده یکه هزار اگه پدر تو رو نکنی پدر تو رو پدر خمه اومد که یکنیم سا آمده کجا آمد اکا جان 1300 اکا میشه تمام اکا جان تو درست میگم تو گفته من تمام اکا جان نمیستم اکا جان 800 اکا شهر خیلی وره پره دا کانتر دمش نگیریم خیلی نمیگیریم دا اکا پدر تو رقم 1300 میشه 4 گلی تمام اکا 1300 اکا کی محمد 1000 اکا جان اکا شهرون 800 اکا ترینکا سر 4 گلی رفتیم اکا انا 20 دره برمش 11 خواب اکا 10 همه گپ چپ شده ده 20 22 برادر 10 اکا 20 رقم 4 bez остановка میری برد مقصد روی همه میترورم برادر 4 اتویتی مقصد اگم تنش که اکا جون 100 روبل بسیار 100 روبل داری 200 دیگه پارت اکا جون میری 300 برادر بسیار جدا تا به معنی شنک نمیده اکا یک ترینکه چی گفتی؟ پدر خمور اکا جان رقمی چند جوره رقم پدر خیلی ندرو نه ندارم رقم 4 میگیری اگم کس برادرو رقم 4 ورد رو هسته آفرین کن تمام اکا جون بیس پرابلم 4 گیر پدر خمورده پدر خمور 700 میشه کی؟ پدر خمور پدر چند سو برو پدر خمور 1300 دلار رقم برده 400 رو برو شما یک کشت برده رقمی 3 و هم برده 400 رو برو 400 اکای پدر خمور که 700 اکای محمد اکای شهرون 500 صدا میزنه برادرای جون گپ چپ کیلویی شود خلاص گپ چور اختمی برادر 12 ایرادون 10 یکه 20 ایرادون 11 یکه 11 یکه 20 یکه 10 یکه 12 یکه 10 یکه 20 یکه 11 یکه 11 یکه 10 میسته 2 6 یکه که 6 اکای پدر خمور 6 پدر خمور 2 یکه محمد 900 هسته اگه گرم برادرای جون گپ چپ باشه مرامت نباشه کشنده اردشه کجانو شهرهای نرسته 4 و 7 میدرم برادر بهرام 1800 میپرتایی رقم 135 هسته اگه گرم 6 سموش میشه پشه کجانو ما 10 نفر 6 تومان اوش میشه زدگی یک درو یک درو رو مکه جون 500 دیگه میپرتایی برد 35 گازوادا هسته شیره نه 35 کجانو 35 ندرو میکشه مکه 10 نفر ما کجانو ما لایکورم پدنامه میکنیم شیره نه 900 برادر رو بدروی ندروی میکشمش 35 برادر چند سال دارم اکای شهرون 4 7 1 6 دسمی 500 دلار 4 7 1 6 دسمی میره 4 7 1 6 دسمی اوکی گفته اوکی تمام اوکی برحم شکر جون چی یکه 35 چند سال گفته ندارم کی یکه اکای شهرون 500 دلار 400 باید رک 1000
چند دورم؟ 300 500 1300 با اوکی برهم تمام پدر قیمه بود اوکی بحرام گفته کدام برم 500 گذشت میبینم اکا جون میبینمش 200 اومده اکا 500 اومده اکا نه نشکه پدر قیمه شعره نر شعر آمد اکا جون اکا کی جون آمد اکا جون دانم جونم اکا جون هایش کنو کجون اکا جون کجون گب نیست اکا جون میرم اکا جون هایش میکنه برادر زدگی اوشی جونش زدگی اوشی جونش نه زدگی برادر جون خیلی خودم میدونه اکا شهرام نوز شده؟ اکا شهرام اکا نه اکا شهرام 1000 چند گفته باید پاته 4300 700 دیگه میشینه 700 اکای شهرام میشینه اکای ترینکه 100 رو داره ختون اکای ماما 700 اکا جان داره اکای پدر قیمه و شرینه ختون نولی اکا جان زندگی اوشی جون شوا زندگی اوشی جون زندگی دوباره مستبی نشده خون شوا رو بگیده بله کدام میزنه شروع نروشا که جون شام میرم هفت ماه کودکی نپریجوه کجا ماه کودکی نوله میگه نپریجوه مخ تمش نوتسو مکه ایره ای پدر کمو یا وقتا برای دسته بزو میکردیم کار کسا کم میرم هفت اکم 6 زدگی داشت 20 چخیل ترانگی ما بوده که تخده داری زدگی 10 دروغا برحمش 23 اکم 11 اکم 11 اکم 4 اکم رقم 4 اکای 4 اکم برام بگ کی داره اکم برام ده سامان ایده پرکی دار میکنه رقم 4 مقصد خیلی اوشا که جانو 4 اکم دار دستون در که پدر شروع کردی که آه 2800ش میشه یکم کی 400 دایش اوشا هر دو تان دار اوشا براتون اوکی کم وجود دارم اکا بعد اکاش خوش رفته اکای پدر کیمور 1800 بشینی اکای شهرام 500 بشینی اکای محمد 500 بشینی اکای کی ترینکه نو بشی 23 21 برادر 14 تیار شوی اگون گیرم بوشم ارما 20 اکا 22 اکا 10 اکا اگر نزنه 10 اکا یعنی ویرین میزنه نمیزنه و 3 والتا نکنش پچاد ما میره شروع شفتان کردم برای که پدراله گوش 3 واله دوشه 4 کردم 1200 1100 میشینی اکا کیمون ترینکا بوی اکا جون خودش دارم هم تنجای دار کن ترینکا بوی اکا اکا ترینکا بوی اوشه چاو برادر راد نویدم جایا اوش بگو 22 22 زنده باشم جا بوده 21 اکا 20 اکا جون 20 اکا جون 21 برحم زاده استی چوتا اکا اکا ترینکا اکی کمپیو بدرورم دواره بدرورم 300 برادر مقصد همش پر شود چخیله برادر با نشته اگه میشده نشته اگه اپراولی نمیشده اکا جون اکای کی رقم 16 درورم اکا جون از زار ربل اکای پدری قمار اکا ترینکا 300 مدرورم خلاصی گبرد به خفگه ده همه را 300 مدرورم کن خون شرفتیم هم رو اکای محمد هفتم ورده دره میگیریم 4 درور تمام اکای تمام پدری اکا جون قمار
800 پدر بشینی خمونه پدر خمونه دکه ترینکا من شروع نردم اکه شهرام رقم 5 نوباره دست رمه گیریم 0-0 میشه اکه جان کدام میزنه صبح بخیر توجیکستان میشه برادرای رو کدام نمیزنه شب بخیر دوشنبه مشق چیزه مشق چیزه جوجوبه کدام میزنه برادرای مشق جوجوتسه یا موها برادرو بی پول مشق ده بی پول ردنوی میری فقط همیش شپاگاتو را وی میکنه میپاره میبیو ای نگام جوی بی خفگی ده کدام میزنه ایو کدام میزنه ایو اینه ابو دبی دو والد ایشان سه والد میدود که پا دود کده بود ده هکه جون 22 12 11 میگن از نصیبش گرخته نمیشود راست 22 شد چواکه شهرام بک اکه شهرام بک 1800 دن 1600 اکه سردیس میشی 800 اکه ترینکه پدر خمو 700 اکه ترینکه ای جد اسم فورم اکه شهرام بک دم جستی اکه جون چور گولی کرده چور اکه چور وشده چی میگن؟ ستاریک شده اگه چور ایره بی خودش میپره که این ممنوعی که میزنم ادارخید که دوست نکن 20 اکه جون 21 اکه شهرام بک دم جای اکه جون 20 اگه جون رفتگی اخی ها تمام اگه نه اکه جون 22 تا لاو در روغان ایده 11 تا اکه 10 اکه 11 22 شد رقم 7 اکه زندگی میگذره اکه پدر کمو 600 اکه ترینکه اکه کی 400 اکه شهرام ها خیلی گل برامه که ترین کرد چی گفتی؟ خوشم یک 6 گلی ایکون تمام اکه جون اکه پدر کمو 600 میشینی اکه محمد 200 اکه شهرام 1400 اکه ترینکه 600 کم شاید چی میکنم برای اکه 12 اکه 10 اکه 22 اکه 20 اکه رقم 22 یعنی 350 برحمش میگن کم نیمه 20 اکه 10 تا 22 را برحمش همه را برادرو زستوید که ده ضروری همه درمادگی کروچی گواریت میریم برادر سکن رو داره اکه پدر کمو رقم یک شش میگیم 9 اکه کی رقم 2 میگیریم 1600 اکه شهرام رقم رو برده اکه کی رقم 4 میگیریم 300 اکه ترینکا چورگه گرفتیم اکه جانی من همین چورا ولی اخورش اخته ده سیده درور نه اکه ایش همه 300 نمیپرسم که خشی پرسیدن نمیترکن برای که همین پولی کم ایده برادر همین زنی خود دواش هم میگی که خلاصی گه با من نشتی اگه میریم رقم شو 20 اکو 11 بلیم ده ایره آمی گفتی اکه جون خطا بوده 21 اکه بوی ساموسا 10 اکه 22 اکه 11 پدرینگن علت 22 شود تبرد رقمی ده اکه محمد ده اکه محمد میرن شروع نردال شد 300 اکه محمد اکه پدر کمور پسته پافتور اکه جان گاز میتفه خد اولی رول 200 اکه شهرام 200 روبل اکه ترینکا تمام اکه گپ میکنه یو بازی من نسکشن بوزالی جوش میکنم ممکن خیال میکنم کن نوای تازه دارم میگرده بعد این نه مثلا
وقت گشتن در کار گیردی نورا 500 اومد 500 اومد اکای پدر تیمور 300 صدیست ای دوزه اکا جان اکای ترینکه بخشیش روز زیاد 4 تا اتکی تنه کردم رنوی اصلا بخشیش زیاده اکا جان اکای ترینکه جان دم جرسی بچه چه بخشیش 4 تا هوی نکردم یادم برو مده اکا اکا بخشیده برای 20 کم کم اکا 20 کلا او رفته گیده 20 این 20 تا زویدم کو پرستان داره 22 بوشابی ممرم دای بوشه 20 ایرابی په بوی ادرینالین کردم ادرینالین نپرسیده پدر تیمور 300 داره اکا پدر کیمور برم نپرسیده کنم نپرسیده ترینکا اکا 100 اکا جونا میرسه شدی نه 100 نمیرسه میگی گیریم اتا کجا تمام کجا اکا ترینکا 100 نمیرسه میگی پدر که گیریم تا دروریم تا برد زدی که اگه سمیتی مونا خوی محصا کافی پلی چی گفت دوسته اکا ترینکا دروریم شه یا نه دروریم شه اگر بگوی بدرور شه می درورم شه اگر بگوی نه درور شه و پشتی در میمونم شه برد خیلی بیام می دروریم شه که 100 روبل دایش که شال کنست زیو اکا اکی نولود میکنیم خواهر اگر کمی 2 7 ورد دان هر کتا مومده اکا اکی اگر 600 میشنی اکای شهرون 200 اکای پدر قیمور اکای پدر خیمار آنجا هستی دو دوول ککا گانستی خواه گفته یک پرینگه یا قکم گپرینگه 4 تا تویست انا ای جزیر کدی اکت گپ چپکو 33 21 گالادین کدای کو انا می سیده من اخرتا 20 مخرتا اکا جان 20 اکا جان ایتا اکا جزیر کدی کو سانارا 22 اول آخرش دمی اومد خیلی میگفتن که فالو نمیشه انا سی برحم خیلی رقموی کلون خودت بوده 10 33 و شود 1800 اکا جون صدیق میشی رقم 4 یگان کس نویگری میکنه اکو رقم 4 پیشروی میکنی اکا جون پیشروی 1800 اکا کی پدر کمو رو پدر شد کیمو رقم 4 یگان کس میگیره یا ترینکه پفتور باشی بنام از اکا کی ترینکه هستی اکا جون از خوان که اکا ترینکه نکنی اکا پدر کیمور بوده اینجا دا مخرام کن نگیرم تمام رفتم بچه دکه بگیرم 1700 اگانی پدر کیمور صدیق میشه رقم چند زده؟ یک زده رقم یک اکا شهرون 400 میشه آواره عشقی در بدره اکای پدر کیمور 1700 اکای محمد 2800 اکای شهرام مشنختان 400 دوازده 10 11 خیلی خوب است گفت اورنگ پشینه 11 اشم اکا جون 11 اکا جون 11 اکا جون 10 اکا خیلی که 12 اکا دی پدرینگه نالد و 12 دوالو ایفون موندگی مکا با نومی الان نکن دواره اکا دا پرسوی نمیتمد با نومی الان دلم کو کن خیال کردم که تو ریاضی میگیری ایده نیسته هسته اکا جون ایده اکا پد موجوکی میگیرم اکا وقتی دو در اینجاش با 6 ایفون پدر که نویسگیم در پرسوی 5000 اکا جون پروستا گامی 5000 بالای ویگری 600 اوشو چاوا بلا سیلا بلا
اکه کی من خود اکه مقصد نویستگی مکه با 6 آیفون پدر که مقصد که ورده اکه روسی گپ 5000 بالای همه اکه جان اوش اگر روزی باشه اگر روزی نباشه برات بگو پلت واز برات این ات ذخیره رو هم گرفتی اوشاکی جان چه وقتم گپ ندارم ندارم زدیم بینوس آورده خب خارو مادر این همه پدر کمرم اوچه چه روزی باشی برادر ای برادر خاکی پایت تو تیان اوشاکی جان چه وقت صدقه که بشنی اکی جا همیش درآمد برم 500 اکا جان ایتو مده اگون چی فایده نیست همت دا اوجه فایده اکا مثال دا برادر آگاه شوگن نره که ای مقصد چی با مده ایفون ندودی چی باید خیلی کدی چی باید خیلی برادر ایفون دا بره اکا آی را بین مقصد نیستای تا دوازی پرسای 100 روبل فایده میگیریم نکیم 64000 دیگه با پروسا تکتی نه مثلا اکا جان توری فهمه نشو که اینجا دو گریف تکیم اکا خیلی دست بزنه 5000 منه یافتاینا اولی گرفت خوار مادر این مرشش یا وقتی که زورش که اگر همه بیا بگو رو سیو کارتکش میرم سه این خیلی 33 بیانه شاو برا بگو که بلند ده یه بچه 44 بیو من روزی می ده 11 نخود تو بیایم یه جای چقدری دزنیم اونا 20 اکنه آخرسانش نیم بگه اولیگ میگیرین 20 دی هم را گرفتم 22 کو 33 و 60 که شهرام 600 اکمشینی سیستم اکه پدری کمار 1100 اکه جان 120 السلام علیکم مردمی آورا باور که دل جگر ما بای سر زردی جوش شده تو правда کتاموز چورا که ده شختان میکنم آشتان شا وقتا 22 درگان تحت خصومتی بعد ندارم 11 که 10 که 22 را برحمش 10,000 لاتویش 10 که پس کنم برای چکا که این نیستن چند سن دارم مردم همه شد رو اکه شهرام درو که شهرم همش میدونم اکه همش میدونم ده اکه کی محمد رقم 27 درو ریم اکه جان 2400 اکه پدری کنور رقم 46 درو ریم اکه جان نه یک شور 500 میشینه اکه شهرام رقم 3 درو ریم 300 میشینه نخم چند برکه نما رقم 1 5 خیلی یک 5 اگه 5 شد اول 5 کد کن همه سر بگو 3 دوباره 6 4 اکه که داریم 2 خفت ماما گاز ببرم همه گاز داده شما کم میگوست رفته سن بگی کم تا با بنزین همه برادر خوب با بنزین چی کیفیت داره آخه همه اید مدروی گاز سه باید مدروی بنزین تا گفته 12 کشته مونا که با همه گاز بنزین 22 کم 11 که جان شوخی تان میکنه برادر 20 کم تر حضل شوخی ادای 21 تماشا که تلخط برینه 10 کم 20 همیت دیگه هم خمه داد 22 رقم شهرام 4 میشینه که اکه پدری کنور 200 اکه پدری کنور 100 روبل اکه شهرام رامو بودن تا که یون کنده ویجا کنده همه تشینه چو تا چخ مرد
چاق گوزید تو اکاجون 22 30 تا اکا 30 تا اکا 20 تا اکا 20 تا اکا 22 تا خب کدام در 22 30 آزاد خیلی رقم 2 3 رقم 10 اکای محمد رقم 3 اکای شهرام اکای شهرام 200 نفر توی اکا جون اکای کی اکای پدری قیمور 164 اکای خطون اکا چند جون سود اکا 100 روبل 200 دلار 700 پارتو برات بوره مورد این تحت چه نگاه میکنه اکا اکی 300 دیگه خود پارتو ده خب 100 روبل دارن یا 200 دیگه اکای شهرام کای شهرام 200 دیگه اکا جون راکت پاکت راکت سامالوت falan داره لش اکا جون پول دنگی سور شن میگم کدام میزنه براداره جون یک گلا حرف یک گلا که روشک جون شما آمده پس 50 مثلا پس 50 خره بودیم نصیب شد دیگه نلده رفته اومدم جای 500 رو بودم ایش خوی دور مکه بودم اومده 700 نوکش دیگه اکا جون کش نبید اکا جون همین ایستاده سیم اکا این کدام پولش آمده سه رفته سیم نامده شیدم رفته سیم اکا جون پراپوسکا نکنیم گفته این دل مگر چاره چیست که تو بر جای من زخمی کردی شوخی میکنم میره این چلوی نری از الله حرف و شما کنم دیگرها چون این خواهند و ما در بدریم میره این چلوی نر گپ چپ هم از نیزاروی سکل دریای شنیده کدام میزنه براداره جون یک حرف چه گپ چپ و شک جون چه برادر ای دل مگر تو چرا دل نداری در بیمیرم پس برچکا آوز تمام برچکا نمیودم در رفت 3 12 11 21 10 20 21 گر بیمیرم در غریبی پیش مادرم برید مرده من اکای شهرام اکای محمد رقم 2 اکای شهرام رقم 5 مرده من پیش خواهر برید گر بیمیرم در غریبی تاجیکستان شعره نری حرکت نهصدی برادارو خالی براداری ما کی باشه اکا جون ها خالی جمعیه جیبک اکا ما فقط اکا داد مبینی برایم اکا محمد هفته خالی اخی مقصد آزی کود روی خالی شمه گم تاکا 300 میشینی اکای محمد یعنی بیمیرم در غریبی 900 میپرته برا پیش مادرم بره مرده اینم یعنی 900 دو را کی؟ یا که 900 دیگه میپرته نه نشست پدریش ها نالود میکنم اکا اکای شهرام با دیگران مرم شرینه در غریبی پیش مادرم برید مرده من پیش آن یارو حرفش که موجه شعر خونده میگی در جامعه توردن به مرده مو ایسی باده چک پرتو اکای بهرام اکای بهرام بیا چک پرتو که نه چک چی میپرتو 4 سم دورا همون چی
اکا جانو یه رقم دیگه هسته برادرو. این مردم مایست بودیم که سوارده خلاص گه. اکای شهرم 200 نشینی اکا جون. هسته اکای بارون. بارون گفتم شهرم نگفتم. شهرام گفتی برد چه اوزی عقیل نکنم. تمام نکن عصبی نشه. یه رقم 1 دسته اکا جونو 6 باش میشه آزادگی ده. مثلا گربی میرم در غریبی میشه مرحمت آزاد چه اکا جانو. برادروی جون. این مقصدش داد کنه آوازوی از هم تلایی رو شما برقرار مردم میکنم. شما فقط گوش بدهید گوش. شهرهای نرسه اگه گپ چپی تلایی گپ چپی تلایی یار اکی داگی جوشید پدر قیمو را بونومه پدر قیمو تو پریستاد که پخن قیمو را نمیگم نه ساده نیسته برادرو یه رقمی 1 شش آزادگی ده. افتش سادو را بیم تو بیا یارم تو بیا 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 نیسته برادرای جون شرون رقم 1 دسته اکا جونو. مادرگیر کش گرد نیسته اکه مصطفی پول تامه پرته رقم چند چک زده بر با تو اکا جون. رقم چند زده با رقم 5 هفتگی ما 6 میپریم. اکه که پول تا پرته مصطفی برای پول تا پرته بحری هر یا تشمه یا شری هسته اکه جانوی رایتون هم بود هی شرونه پولامه پرتن برادرای جون هی منو یلا اینم هی جشتگیم کدی دو داری گلا هی منو یلا نیجه نور شدی اکای نشسته مصطفی. بالی کلا رئیس محله اکای شهرم اکا جونو. اکای محمد 300 اکای کی بهرام 200 اکا جون. زندگی تو دوده زندگی برا دوده زندگی دوان دوره میره خلاصی گپ شروعی نرم گپ چپ تلوی ده کدام میزنه آشاک جان شاک کدام نمیزنه رفته دانشگاه میره 6 کدام نمیزنه رفته دانشگاه شروعی نه میره میکفونش همه آمده گپ باشه 20 اگر جان 20 که 20 که 11 که 12 انا ما یلا 21 شد کنم کپچه 20 که جان خریب ایدانم سیم برامد که 20 با گفتم سه سیمی اگر بدروی ندروی مقصد میتیم شم بره وکن 6 اکای بخ اکا جونو. 4 6 اکای بخ اکا جونو. گپ چه منو یلا یکو یک توته مگه کود درگل اوته ننامدنی بوته یکم کس دره مرم ندره اکا جون روز از راز گیرم شه شروع نرنسته میرم بکشمش اساس اسمی ده اکای کی صدرو بر اکای محمد.
اکا شهرام سخواه که نه یکم میریم برادرها 4 و 6 یک دم کفانم کدام میزنه برادرها جان چی سرپیز بس گفته که نه کجام اقرب میشه گوش بدید اقرب یک دو چی ای چند میکشی 4 6 شدگه شش کشدگی وکا جون یک میره ده خودش گر بافتم اون که اگر کنده یک پره 7 نداره یک میکش میشه 5 5 یکی اساسی من پرتو میرم که دا شتگی داینم جکتی حسنی چه بوریا اقرب سی یک سلطو من وقت دارم خونگیم من وقت دارم رپیش بدم خیلی اتاق میزنی؟ نه ما سخت تو قصد دیگه چه اتاق دبر نبود چی نبود شهری نر پولم پرتن برادر سس میبرد رو مثل که جون تو چی چه میگیره کپی کیم کیو رکن چه باش مارا کیم و چه بخش ستیه یه سنده چیه چو نالد میکنم از کدام میرم کدام میزنه برادر جون 11 سو مشاهد شدن اکایی که شهرام نولی اکا جون اکایی که اما دو سری داشتگی تو اکایی که 100 روبل اکای محمد ایجا داری 14 سن در کسا چپ کسی مزنه کرتا و شوازه اکای شهرام همجا دستی برن که شهرام برن همجا دستی بچه بچه یک دلیه پخش شمی یک ستیه چانم میخواستم رو سیو پشید باشون مچه فکریو چه بچه در کچه برای سیگارت اکای شهرام همجا دستی رد نون اکای شهرام هستی برن خوب ده میریم رقم یک بخش مرم بخش ترما میریم 1 20 دیدی اکا شده 4 21 اکا 3 تا برادرای جون 30 20 دادن شو بارن 20 21 6 پامگر نکرده 3 اکا بسیار رقم 4 اوشا تاکه آشاوت اکا جون نیرد نوی 2 وف اکا جون به غرض 2 وف بوزیه الحمدلله رب العالمین
Oshaki John Chavaka. یاد نشم مرحمت که او پس پخرو اگر کی شهرام بگه کی وضعیت باید دکان شوتی بلا چیکار فیلم خورده آدم نشود اما کس خوان کنم مرحمت که جنو خسته که شیر بچه اکه برون دبوزی پرستو اگه رقمت سبوی میگه اکه برای وقتا بودی شرمانده نکنه پول میزنه خیلی نگریزه نره اکا فکر مورم کنه موزجا خومنه اکا باید کار کنه با زندگی دارم بچه کچه بره بق بیار بخلش که مرحمت شرکای نه هدی کچه میگیره که پیکیم کیاره که دپشی جوی بطن ندور باش بود مرحمت که جنو اکه برون بخته پدر اون کامرا نمیتونم روسی مگی تک هست با کلی با کلفاوی که خدا میشه سیم خودش میدون جلو خودی اسم کش سیم سوزه تمام کجان بخش مرکی داترانی وای بودم بخش مدام نمی بخشم نمی بخشم بخش مرکی میری کچه بستم دادی نهایی بودم مشکل Pata chitka girse upar. Dayod nashamo. Tishtidim. Girshona tamam köyme. Babanaki nakşa. Tudaka pidana badata nakşa. رقم 35 که شهرام نولی که بهرام یک شش چهار دست دود صدا اگر میبریم دستمو میشینیم دستم هزار مخصر میشینیم که محمد اکرم نه صدقه میشینیم رقم 2 اکه شهرام هستی اکم اکه شهرام هستی دید کردم دید کردم نشما تکبیلم بریم اکه شهرام آمده چند کشیده نکشیده چند گفتی اپلا پدر گفتی بکن اپلا تمام بکن رقم چه زد اگر رقم فهمیدیم رقم 5 11 دونه 20 دونه رقم 6 11 دونه رقم 7 21 رقم 1 23 رقم 2 10 دونه رقم 3 10 دونه رقم 4 23 دونه رقم 2 شود تاکه محمد اکه محمد نه سر بده اکه جون
2300 نشینی اکای شهرام نو مکنومت که از 600 اکای نشینی که شهرام نو مریم شرینه آشات اکم اکای شهرام یک بریم کنه که جون نو میشیم ده براتم kadar kamyon konuşacak. Hadi ver bu yak kadar geldi. یک دیگه خدا کسانه Kuşlar güzel. روی خاطر سر Tamam. یاد نشمو رقمی دزد دسته میریم همگه بربری همگه اومد پوش شکیت Gelme. خونه پولسن پوش داره 20 رقمی 3 23 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 10 رقمی 7 11 دونه رقمی 1 11 23 دونه شوات رقم 4 رقمی 4 بده یکی بهرام بای بشینی 1900 یکی شوخه کنم نولد میکنم 1100 یکی محمد رقم 14 در 5 شرینم بریم بر باری آمده خواهان کسا که میزنه و شک شبه چطور بچه اکه که یه رقم گلش رقم بخشش اکه که اکه محمد اکه شهرام اکه جون نو کدیم تا اکه جون 1900 اکه اکه رقم 14 در رقم 5 21 رقمی 5 22 رقمی 6 20 رقمی 7 10 رقمی 1 22 رقمی 2 21 رقمی 3 10 تا 22 و 22 وره داریم شرین هم 22 و 22 وره داریم رقمی 2 و 6 ده اکه که 4 1 7 نمیدونم رقمی 2 اکه محمد رقمی 6 اکه بهرام 100 تموم اکه جا هم 100 باشه و یک داریم اکه که شهرام اکه جا خطونه سخوان کنه در کنم اکه شهرام با اخته دکه جون سخوان که اکه جون کاش نباشه 18 نکنه اکه جون یادم اگه 18 کنیم شیر نکنه یک جوز یک هر یک گوجیگره گفتی معلمون که هر یک گوجیگره که میری کجا رو باستون دادیم نسته اکه جونه ما شیرای نر
وارد رو رقم 35 دسته اکجانو 35 اکجانو ما وارد رو 300 باشه مرمت چه باش مرمت کاش تمام اکجان اکی رو 300 اکا میشنه که برام 300 اکا 800 میشینی بریم شرینه 35 چک پرتو اکجان چک اکا دنگل تکه شهرم بوی شهرم بوی اکا چک و پرتو اکجان بریم زیاد دارم اگر خجالم شفاعت کرد دوستان خودی مکه شب آمدم مکه جمعه ما زیغ نشکه برادرای جوش شفت پرسیدم اومدیم مکه شهرام اکم شف ها پرسیدم شف گفت که همیشه هم پدرکش بگی و دیگر گفت چکش نیومد نکشه اینو میگه اومد شف گفت گفتم در نیست شف گفت شف اگه چرا گر بمیرم در غریبی همسکمونو باید عطش بپره چه در کجا اگه شهر ختم دول میکنم اگه ما پسلید می آخیرون اگه نمی کنه اگه جان بعد ایش چک کنفی اومد دلش بو میپره میجهیم میگذیم همیشه هم پدرکت گفت میگریم رقم 6 شده ما رقم 7 بریم مدت که پتا چی کتن کسی مزن از 1800 میشود رقم 7 20 تکای رقم 1 21 22 رقم 2 20 تکای رقم 3 21 رقم 4 20 رقم 5 11 22 شود رقم 2 اکای محمد بایو شود 800 داشتی 1800 2600 2400 1000 اکای شهرام جون اکای جون چک دوم دلش میریم اکای شهرام بای چک دوم اکای جون دلش میریم بخش مرا که میری کجا را بستم ندید اکای شهرام بای چک دوم اکای جون دلشی بو میجهیم میخزیم میریم شورا همه دکه ایمه اوش شوطه دنیا
مرحمت کجانوی ما 35 در با حرکتی جانانه ای مرحمتی خانانه دیوتا قسم یک ستت یک کلیم بخش و چک بچه تا یا چکت اسمی یک مانم میخواد کنفیشت بشون را بسیار چک چک تا بچه تا کچه برای سیگارت یا sana bebin Forşak finca, hastaki tence. Varama kajonu, şerekoy ne? Varama kajonu خوشمانده سر که شیرکوی نه لیلا sana بدم içerim mehmeta لیلا لیلا sana da içerim mehmeta مرحمت 35 دست حرکت کجانو دیلم آینه ای چشم چقدر ایده داریم نه صدا کردم بده یکم شروع نریا Что-то читка там, что читка, да?
شدم سن چقدر بفرار هم کورتوما فهمیدی؟ یعنی اون قدش بلند دیدی پارتر فهمیدی یکه یاد دارم نکتش رفتم طرف فهمیدی یکه خیلی رفتم کورسی اما رفتم زوری قدش بلند خیلی کرده خیلی گند دارم خیلی ساده یک نظر اونجا تمام تو حوض دو کسان خیلی خواب کنم خیلی مرد شده بگیم تو حوض اکاکا گفته سالم نوید داریم خیلی شد دیدم حسیب شد و از شنبه رفتیم دو دیده گب یک اجا ما چیزی بود که برفتیم همین پول بود رفتیم نه هم دختر رفت کلی سالم و سه کس رفتیم و همون یک هم کورسوش هم ایدیم هم دختر رو ما پاتات که ایسا قطعی ما برسرا دیگه بس ایستادن سرد بیتن دختر نخیلی کردم میگم خیلی ساتون دعیف نمشه برده گفتم قبیده که باز جد میگم که خدمه سوالم که میترزه میکریزه خیلی من میگم من پکره نیخیدم من خیلی پرامه وقت نکنم اون پرامه تو ظاهر همین دووجو ما آفیس میگم Şaşırtan. Sultan Partok ya. Prześcili. Sonra şunu olmuşsun. No. Akay ki şahram pul tapar. Şuga? فهمیدی؟ بودی می امیرکو خواستم ایخه بود ایقل ایقل خوشته Siliyor mu? Emacım Emacım ooo diye kaya Bırak. Satsın. Satsın 800 اگه میشین یکه شهرام خوش آمد یکه شهرام بایی
اکای شهرانبای خوش آمدی. اکای شهرانبای خوش آمدی. اومد اکا. اکای شهرانبای اومد. اکا جون خوش آمدی شیر بچه. اکای ما میشینی 800 خوش آمدی اکای جون. اکا جو بودی خبر سری تو. مریم شروع نردال شد. رسکه دی. ما میتونیم ترمید چی خوب نیدای رسکه دی. گریزلو بود. شیرا داره. ما یه چی Почему он не работает? Лайк не гуша. Дизлайк. Sizlike ne? Дизлайк. Biz. Biz de derken. Двадцать. Да. Да. Biz. Yolda biz de çok. رقم 4 را شواتاکایی کی بهرام بای اکای شهرام 600 اکای فخر کدون از اون اکای محمد دو سر Двадцать. Biz. Бистиягака. Biz. Бистиягака. Yozda. Biz. Bistiyag var. Daha dua var akada. Gelmedi. هر دش ایه اکای کی مونای محمد بای سه رقم تاکم داریم 800 بشینی اکای بخا رامکن دو که ماما رقم دواره ده اکای که 800 بریم برباری که وشد هم اکای با آمد بای اکای شهرم بای هم اکای جان Sesi normal işte ya. Bana uyandı. Biz. Bizde derken. Bu sadece çarşıda. Biz. Da. Da. Двадцать. Да, bizde bitti. Ben normal. Akay şahron tasvir faktör akay şahron. اکای شهرام پافتور کرد تمام اکا جون سخن بازار مور بازار وجوده که گفتیم دو ساعت با من نشینو همه رو فراموش کن من یه داودم که برم نایدم بازار گوجیدگی گفتیم دوده رفته
چند؟ از 1800 900 میشه. 20 تکه جان 20 تکه 20 تکه 20 تکه جان تدرینگه نهلت شد کن 20 تکه 20 3 تفوز و شاعته سه تا 2200 گرم پیش میشه. تاسون 4800 4800 اکه میشنی اکه محمد میشنی اکه جان 200 اکه شهرام 600 چه هزار؟ اکه 700 سگه توزا 10 تکه 22 20 21 21 20 دو هفت هرچه اکه محمد اکه جانو دو هفت اکه جانو هرچه که محمد اکه کی آی جاد میفروره اکه جانو ششصد اکه باخه میشینی 9 اکه شهرام میشینی اکه که 4800 خلاصه که کشکشکش کنم نه که اوجا کم اوجا هستم دوره اکه باخه یه هستم جانه فروره اکه که چک دوره اکه محمد چک دوره که هم برو قواج مریم کشنش خلاصه که برادارو کدام ایده میزنه و شک جان شام همه دار بود باری برادارو و تو بشو عزیزم تو کدام میزنه شیرای نرو شک جان شام همه دار بود باری دوازده که جان 21 21 اکه 20 10 اکه 20 رقم 45 وره 45 900 هر دو شرکه که مونه بخوا دو به حرف جاش 36 اکه جاش رقم یک اندرو رو مکه برام درو تمام اکه کی پول میپرده اکه شهرام تو کمه که شهرام چه میپرده یکی پول دارم چشم کنم دی کسش که 600 داره که چشم میفروره مثل دیونه مثل دیونه دست میفروره شصد میشینیم که میگه
سسم کنه یکی 1800 بپرته یکم بخواه رفت میبینیم اکه بزن نیستم که فرو نستم 700 میشین یکی بخواه اکه کی نیستم سسم اون یه با اونا میشین اما 200 میشه دیگه سه که شرم باید بسرم یکم کس پول میرم اکا شش اونه کجا نگو کس رفتنی بشه مرا کجا نیمه همه دا بود بولی همه دا اومد برو یکم چند کده بود 4-5 همه دا بود بولی اکا 10 21 10 22 اکا 22 اکا 21 20 اکا ایش 21 هم وره بوده 22 رم سسمی رقم یک و وره دو. بوده. یک اکای بارم رقمی دو اکای ماما چنده سسمی؟ سسمی وره اکا 4 و 5 چهار و پنج که باشه اکم اوجا میفروریم سسم که گیریم ششتم اوجا میشونی چند سمی را که برم دایی که سسم میشون اکای که نیستم در کسه دار اکای بارم 6 سمی گیرم خونه ششتم اگه سسم اوجا میشونی کود سسم میشونی من سسمی اکا جانو بگیش 20,000 روش میشه بشه نه سسمی ورد را سرکه شرینه ده تو مرا روش کن عزیزم تو مرا یاد کن اشکنم میدرویم میرم میکشم سسمی برد رو نیست سسمی ورد را بسته میرین شیره نره خمی یک کلگه ده 3 و 6 پپ 3 و 6 پپ 3 و 6 پپ بسته که اکا جانو 3 و 6 پا بس مرا ما اسکا تو تونتی اکا جانو ما پا بس اکا جانو پشونو خیلی قطره اون نشته پاچخ میسته میشه 3 و 6 پا گفته 3 و 6 2 800 خدت 3 سمه کجان پرتا تمام اکا جان
یه رقمی 7 نیسته برادارو تمام. دیگه همه کدیم کیفش رو یوتیوب کنه بوده. کدیم کیفش رو یوتیوب کنه. کاش باشه میکنه که یوتیوب کنه. Kime? Kim? Kim نداره؟ چرا نه؟ اکه که 300 سامون تو جیکی پرتو اکه اینه 280 سام پرتو تو بره برای میخریم؟ گوشت مرخ یا میخریم؟ آه میخره وای فردا بودم گوشت گلالی سنگ نموشد چرا نه می پرتیم برادارو جون لینک مرخ خون نکن دینا آه Aici s-o bădă am plângă de vaqt o'quvgan چرا نه پلار همه پرتیم برادارو جون لبا یکه جون لبا اکه مصطفی پرتو رد نور لبا یک نمیسیمی اکه جون مقصد سه وشش پاب نویسه سه سیمی برای یک نمیسیمی در اومده در بیو چخش کنیم اکه seriali Türkiye اوز پسش کنیم اکه جون Emiyama ها یه اوزی یا ساعت خدا پرتفته اکه آه میخوام اگه نمیشه انشاءالله بخواه 1800 دیگه در پدیدی نشه مکرد تو بوده اکه انشاءالله انشاءالله یک هزار یکم مینوس میکنه Emiyama Akıbeti seriali Türkiye Akıbeti seriali شعرهای نه رقم 7 دانسته یا رقم افاقه جون باشه 20 ماشه آخی زدگی دگوین پرین شعرهای نه رو بریم برای جون گپ چپ همه بینه 16 سم زدگی داشته رمضا بود بریم میره میکفی میشه میره میکفی میشه شهرم نو کلا که شهرم بایا اکه شهرم بای نو کدام میزنه شعرهای نه رخشاک جان شهر یکی دو میرم 7 نیسته خلاصی یا برادر من خوشه که مصطفی پول شما خوش رفته میکنه نو اکه شهر مصطفی اکه شهرم نو اکه کی 700 شتگی اکه بهرام اکه محمد اکه جان 3 سومو ده هکه جان 3 خون شروع ده آقا میشه اینجا 22 ده Peki. Bu kadar. 21
دیگه تعریف کنیستم که 20 پاما صدق اکه رقم 4 16 هزار روش چابرتا نیمه اکر رقمی 4 شاتکه بارون اکه برام نیش کتی اوشک جون چاوکه میریم شرینه دل شکه جونو کدام بزنه اوشک جون شما هم بده بود بریم بیا تایمه چی میگه؟ پس ای بچه بیا اکه بازی رخنه یک دو باید فقط بازی کنه که همین اکه هم دل چی دید اکه جون که هم خیلی گپ شپه اکه با دل چی بازی کرده اکه خیمه بیا تاکی قدر اولون آرزون که بچه نا تعریف کلمه که کار مدرون که بچه هم دانه اسم پرپون میکنم تموم که خیلی بازی میدونم کورس میکنم خیلی جلان اختار بارو دارم این گوش کلاک تمیجم این گوش کلاک تمیجم نستا الان کجایی؟ ما شروع نره بچه 2-7 داریم دو وقت میم من طوال اخوام شعرهای نریه عراکه نه که تو خود گفتم بودیم میرو میرو یا اوشون منگیرم ها؟ اوشون منگیرم کجا اوچ دیگه مثلا چی؟ من خیلی کم بودم یه کفت باشه نه خب بیرون برشم نه چی گیفت دارم چیزی سازا گردش کنم نه خودم خودم چه؟ اگه تپرم توی کادم وقت چی؟ من پراور نگی اکنون چونه دی بیرون نیستم چون نیست خمیر کدام با وجودی این تو نکیم تو نمیفهمی کرد
Зоту махи дода. Вقتی ما ورد فخرم نیست ریشه مرای دو بکه بگو سویت مایی بکده که تدهانه تدهانه این اگر هیلم میکنه تدهانی مگویدی تدهان سویت که نویدی چی بکده تدهانه بیرونم چپا برسته بیرونم چکدی چکدی بفره این اگر هیلم میکنه بدیو هیل اگر هیلم میکنه بعد دیده چند کسی دیگه کو سهرش از هیلم میکنه بی تو انگاری عاشق بشم وقتی نیست گفت سوریه رو میخوام نگفته برو پیشی برو بیده تمام.
اگر خیلی میکنم سلام علیکم و علیکم السلام که سلام خوش آمدی خوش آمدی که سلام باید خوش آمدی که برای شرین رقم 146 146 اجان سبوی سمساب بود برای شرین خواهشم سرکت که موزه یک چهار شش مرحمت خوش آمدید که سلمان و علیکم السلام برای یک شش گیر تمام اکا جان رقم 4 با هست 4 با باز آمدم مشکان سیاه عزیزم جون از دیده خوابم میپرد یه رقم 4 دسته که جانه ما 4 رقم میگیریم بزرگ که سرش میکنیم شرکه نه جو بودم دارم ناز دیدم او دخته نزداری وی دویدم رفت گفتم ببینه شکر جان هست رقم 14 آمد 400 صد میشینی تمام خدمت اگه که کامل که مصطفی تمام که کم 6 اگه که دستر بشنی 4 5 اگه مصطفی صد بشنی کم محمد رقم 2 ها رقم چند زده بود؟ رقم 4 رقم 2 ها فقط جان خیلی بشنیستیم دوست دارم اکای سلمون 6 200 میشینه اکای مصطفی 3 4 5 اکای نصر میشینه اکای محمد 2 ها فقط 3 200 20 20 10 اکا 31 اکا جان 21
20 تکه 21 31 گوشت رقم چند؟ یک رقم یاد که سامون 600 بشین که جان 600 که یک صفر 300 که یک معمار بیست دکه 22 تکه 20 تکه 20 تکه 10 تکه 21 تکه 21 تکه 22 و 23 رقم 23 که جانو همه مدرو مکه جونو رقم 2 که مصطفی رقم 3 که مصطفی هردش که مصطفی نه رقم 2 که معمار مصطفی که جانو همه را میگیم که وارد اکای سالمون نو میشه که جون اکای کی رقم 4 و 5 میگیم نو میشه ختم ششگی تمام که جون اکای کی مواد سیستم 2700 میشه کم هم اکای سالمون رقم 6 نو میشه اکای مصطفی رقم 3 وارد 4 و 5 میگیم ختم نو میشه که جون میرم که الان من زنه آشاکی جان شابان دارم کدام بزنه آشاکی جان شده نه آماده بور بوره 20 تکه علیکم السلام علیکم 20 خوش آمده یکم 21 دید میشناسانه البو کنجی دنیا 20 چوکه ده اکه من نمی تو دیگه تا اکه بخدا تو پتر تویو دفعه رو نکردی برنده رقم 4 6 21 نه 4 7 خی 4 7 که جون رقم 7 که محمد 4 که مصطفی چوکه ده اکه من نه صدی برادر سرکه کارو بران تجاکی دارم توی شده خو یا نشد یا دانه میره هر توی اولی چوکه ده اکه دیگه خب کردی همون خواهی تو پفتیا با توی فرود میکنم دیگه دگیر اما خوب شگرانه الله که جان سلامتی خدا چقدر کارو برات سوزه تینجای سه جاش تمام کرد چی حال داره چی نمیگردی نرد بینم چک پرتا که مصطفی مصطفی چند خشی ندیده مکنم شروع نویار اکن نحسدی سلامتی چی خیلی هم اساس خونابدگی و سوز پیری کمپین هم اساسه که یکی خوب سو که لیپس که میگن اختن نیموزی کانتن پرابلیم میشه انشاءالله که پرابلیم ها بود میشه مرحبا شرین نه صدی ورد رو سرکه سلامتی سوزه رو خوی نه صدی ورد رو سرکه 1 6 5 5 6 1 ماشاءالله های اکه همه وقت همین دلان پیر کمپین سوز باشه اکه همش میشه نفسر میره میکشیم نفسدی هست برات چک تفرد که مصطفی چک میپرده نفسدی هست 1 5 6 10 1
اکای سلمان مرمت تقدر بدروی شوکر دیگه کن چی گفت خوارات دیگه گرم خنک اگر 300 بشین یکم که لابی که محمد 700 بشین که محمد ماشاءالله خوب برق برکت شدیگر عبادت و یکسان 10 21 11 20 7 آشا رقای دو 2 آشا تا 7 اکاکی محمد رو شود یک 6 پفتاری اکا چند سن بیاد؟ 3 سن نولا که کی میشه نولا کوبای مرا کجا خوشمنده سر کشرینه خوشمنده سر کار میگیم دوستشو کشرینه مرا یک 6 70 اکا میرفتم یک 6 اکای سلمان وارا نیستن اکی مکا وارا را کشیدگی مکا خیلی یک شش هست من کم دوزی پرسو یا کی میرم برخم یک 6 هستمی اکای کی سلمان وارا را کشیدگی مکا تر در نویسی اکا جان نه چه فیل بقیوان افیر دقیقی با اکا جان نه چه که دخواه خیلی دکا مانندی پری مانورا مانندی مانندی پری اکا افیر تا پیش که اکا جان برای که پیتا پیتا که باید که دیفیل افیرت قفا ده اکا جان
تمام اکای سلمان واتساپ دانایس یاس مشابرات دمیشه واکا واتساپ دان نمبر تاروی که یاس میشه نکردم نمیشه شش صدقه میشنی برم یا خمسه 12 کن 11 کن 20 کن 22 کن 20 کن 10 کن 20 22 شاد کن سلمان یس میشنی نحساب میشه نحساب صدقه میشنی نحساب 800 میشه بیست کن 20 کن 20 کن 22 کن 20 کن 21 کن پرت افتم دکه جان 30 کن یخه چند 6 بازار صدقه تو چک پاکه اوکی صفر دا واتساپ ببین رفت تکه پرت افتم برا بیست من کن دکه 22 کن 10 کن 30 کن 20 کن 20 کن 11 30 شد دکه سه سی شکر مصطفی بسم سه صدقه هزار افریقی 23 کن 20 کن 11 کن 10 کن 10 کن 21 کن 21 23 شد بخیر چکر مصطفی دوست سال 8 صدقه سالمان دون صدقه کی 22 کن 3 5 21 کن 11 کن خیلی هاش نمیترسه ده 31 بوی ور آمده بودن ماشان گوشا ترکه
بریم شروع نردال شکو خوش شد بچه که رقم چند؟ رقم کم 600 1805 سه قدم چند سشه؟ چند سن داشت؟ 600 دوران 600 میشنه 800 دوران 600 میشنه 600 و 1800 از اون سه کم میشنه که بریم شروع نردال شکو دوست مکرکی که مشروع میدم خدا دکانی مدکه جون 2700 کدام میزنه شروع نردال جان شما آمده بود 7 12 یک 20 دو 22 برم 3 20 برادر 4 22 برادر 10 22 4 برکده همش میدونه اقل 2 4 300. 300 اکه که 1200 بشینه که سلمون اکه که هم 4 دواره در بسیم 1400 کم بشینه که سلمون اکه 2400 که محمد برای کدام میزن افیراتون پیش کنه دانومتون برم اکجانو افیراتون اخیمه بده درت ود میتی برادارای که سلمون افیر تپش که برای شروع نردال شکر جانو کدام میزنی و شکر جانو چرا تلفونه و یا فیلم من یا نکردی برشون یک 6500 یک 6 که میره و 500 کدام میزنه شروع نردال شکر جانو شما همه برو اوکی برای رقم 3 21 شو 11 5 11 6 12 7 21 ده طوله 3 و افینه 900 نه سادی برادر سر که شرینه رقم 3 و 7 اگر جانو چانسمی دورو اکای مازور 200 داری اکا جون که سلمان از 200 4 5 گاز 4 و 5 گاز تمام اکا 2 پلوس اکا میریم یک 6 برادرای برین نسه اگون کس نسه اکا میریم میکفونه براتو کدام میزنه و شکی جان شما همه دا بری یک 6 پا اکا سپانجا نه سادی اکا جان و علیکم سلام بچه ماما یکم کس هسته برادر یک 6 ده نه باشه برادرم میکشمش میرم 3 سماش میشه زدگی ده 6 سماش میشه همش پشه اکا جونو برادرم نه باشه میرم میکشم اکا سپون خود توخه گیری اکا مرامت کن
رقمی 4 یک 6 پاپالان باشه مرا چهار 20 5 22 17 20 22 20 برادرای جان دسمی ور هسته شیرین رسه ورد رو مرمه دکه جنوب شیرین رسه دسمی ورد رو مرمه دکه جنوب دسمی ورد رو سرکه شرکوی نه یک پاس آره ما دسمی ورد رو سرکه میکنیم اکه جنوبش پوش شبه اوش میشه آزادگی دا نیسته تشکر یکه آشه 4 رقم 3 5 که هر شکل مصطفی هم صفحه آشه 4 بچه کم نسه 400 20 که 10 که 11 که 11 که 20 که 20 که 22 5 11 10 22 31 12 20 10 31 باشه رقم ده اکه محمد ده 400 اکه سلمون 400 600 اکه سلمون 600 اکه سلمون 500 اکه مصطفی 22 20 20 20 20 22 11 22 و 22 هم آمد رقم یک سه یک اکه سلمون رقم 6 آمد رو رمکه جون 300 میشینی اکه رقم 3 باید 4 500 400 اکه میشینی اکه محمد اکه متا میگن 27 1800 6 درو تمام اکه جون میره میکشه مکجانو کدامت بزنی اوشاکی جون شام برادر همه بولواری همه آمد اکجانو بدیل نزدیک قوتی دیل دم بدی نزدیک برا دور سیصد اکه سلمان اکه مصطفی 500 1800 اکه
کدام میزنه چرای نروشا که جان شما هماده بود برادرای جان یک شش که میره و 500 هسته شرای نه 20 تکه 10 تکه 20 22 تکه 20 22 تکه چوکه تکه 20 2.5 فردش که اومده 900 هسته برادرو 900 برادر سرکه شرای نه 900 برادر مرما نسته میکرفونو یا میتم شمره چانسمی شانسمو 300 روبل داری 900 300 داره جون نکه نباشه بتیم بره و کدا تشه تمام اخه جون صدر بلکه سالونی بیست تکه 21 تکه 22 تکه 11 تکه 20 تکه 21 تکه 3 کرو 3 کرکه 100 روشن 100 روبل میپرده تکی سالو چهار صدکه میشنی 7 صدکه 11 20 12 22 20 10 22 شد رقم چورکه هفتار میره که سالو 43 که 43 رقم پس با هفتار رقم بازم دلم شکسته بازم دلم گرفته هفتار چک پرتکه
4 سوم آمده که 100 آمده که جون 200 میشینی شیرینه که سلمون رسیدی یا که خودم بیسته برادر بیسته که بیستیاگه که سیته که 3 رقم 4 رقم 4 سیه که مصطفی 4 و 500 4 سوم که اگه سلمان که جون نال میشه که سلمان آمشه بریم دلشی برادر جون کدام میزنه اشاکی جون کدام نمیزنه رفته دانه با شرینه همه بول که سلمان همیشه هستید خیلی کفان دوستیم خیلی دوبایی که دوستیم نشان که نباشی میکنم که سلمان 4 و 500 که مصطفی 4 سوم که همه بول یکا بیست که 12 که 10 که 21 که 11 21 رقم 2 3 رقم 2 برادر جون برادر هسته رقم 3 اکای مصطفی رقم تمگیم 3 و 900 بشینی اکای کی رقم تمگیم 3 و 700 رقم خودت بشینی اکای کی 1 که جان چک بپرتو یکی 6 دقیقه چک میپرتو میرم اکم دل چک یا لایکو را بزنه برادرو در اینجا حضور دارن و یا لایکو را بزنه یا پچپت تنگیرم کدام میزنه کدام نمیزنه پروسا را افتادم و باشه رو این داره هشت سال ما بچه بشه 200 میشینی که 200 که میشینی کدام میزنه شرین روشاکی جان شما آمده بود میره رقم 3 10 که 4 20 که 5 10 که 6 12 که 7 20 که 1 20 که 2 22 رقم 2 اکای رقم 2 که ماما از روشکی که نالکه سلمان 20 که 20 که 22 که 10 که 30
31 اکا 20 اکا 20 اکا 31 و شاتا رقم 7 اکه 700 اکه سلمون پس بفتار اکه سلمون چک نکرد ببرد پولش اپارته یا تغییر هستی از با چکده بفرا بگو 6 روزه که گفته سیاه نکنی گپت گذاره کفان به پول 400 رد سر نشینه کن ده 21 هم خدیجه انگلیسی نفهم 22 ده سلام علیکم براز کتی سونرمان خرچه را 20 اما که هم بانم ده. موشینکه چی شد و خیلی 6 هفته بیست شد که ده. همجا با برنه موشینکه شده شدی بکنم بود نکدنی بود نمیکنه میگه اگر بود کدایی نباشید مقصد بود نمیکنه 400 پرت آکا این پولی باید چونی که دیگه این پولی کشتگه هیچ خیلی از نمونده می پرتیم براتا رئیس هیکو سوی بچه نه چکرده پدر حواسده رئیس رباطا دهم بالا ششته مریم شرین اردال چه آره که نکاح کردی 400 دوباره گیده شد باش تگه فکر باش نال مشکه سلمون نال مشکه کی نخلی رو باید کی رفتی؟ رئیس هم رفتی برای توی دیگه اگرار توی دین از سوقا بخیره گفت افتی بچه رو ببرینه و اینا خوشونه گفتم خودم حیف شد گفتم تو به دختر خودت هم گفتم والله بچه حیف شد دیگه آفرین که اون را بیاره گفتم بگذار بیشتر جدری بامکم اون داشتیم چند شواره سه بده کدام بزنه شرین رو شاکر جان شاه آمده بود اکرکی 2,500 مصطفی کامشین اکرکی 3,400 اکرکی سلمون 0,00 آب بگه گدجی خاله من اپرسیته و فرسته هیچ چکه من اپرسیته پس 21 21 اکن 20 11 20 20 20 احسادی ورد راسته دو
من ندارم نالی کاکا جان. 36 صدقه. برادران سرکه شرین مرمه چی یکم بدی برارم تمام کن. برادران سرکه شرینه محسادی نیستم بره بکن. ده کن 22 کن 11 22 سیس ماشو چم که تخمی ده بیست کن 10 کن 20 کن 12 کن 15 کن 22 کن 11 کن آشان ترخمیه رقم یک که 4 صدقه میکن 22 کن 20 11 22 21 کن 20 10 کن 22 برادر هسته 22 رقم 2 یک شاید 200 روبلی دا جیلن نداری پرتوفنده اردشد رو دو پنج که هست ها اردشد رو دامنه رقم ده که اگر نه همه دو پنج هم میکشم هر بیتون یا رقمی داره کرتا هر دو باشم قبل اکه اردش هم میکشم اکه 20 کن 20 کن کچا سه والتی به پدر کن 11 چند سم 6 سم ده صدقه سامومشون شده بینه رقم 3 12 که 4 21 که 22 که 10 تا که جون 11 تا 11 تا
بیست دو تا شما خم چند؟ 5 خم تا اکه کی چهار سومون اکه سامون رو 21 اکه 10 اکه 20 اکه 10 اکه 22 اکه 11 22 نباشه بکنیمش بریم 3 5 یا نکنه 3 5 اکه 3 میدروی اکه ماما نمیدروی اوشه چه اکه سفر آنی دو سه 3 یک 6 در سر که یک 6 مرمه
خواهشمند از سر کودکی موضوع سر میکشینه. خواهشمند از سر کودکی موضوع سر میکشینه. خواهشمند از سر کشیرینه مرمو. خواهشمند از سر کودکی موضوع سر شیرینه مرمو. مرمو شیرینه خواهشمند از سر کودکی موضوع سر شیرینه. Ja, ubrobreczka. Chodziłam. چیکار کنم؟ نه
Ha? No. Dziewczyny? Nie, trzeba brać. No, coś słodkie. Chyba robiłem ciągle tam. Şey. Çıkacağım da 200 pound. 200 pound. خواهشان از سر کشره نه. Bilde de kadutta da. Neyse diyor benim babası. Dedeli dönür döndür dedeli yoluna gider. Yakıt döndür. دیگه گه ما بخری نمیبخشم. Ha? دیگه گه ما بخری نمیبخشم. Evet, ya. Öğrenmek mi? Himmet dal bunu.
باید دامبری لتر میگیرم بجو داده هم bakın parçayı kresla ma sağına çatırım kan bir şey dedim kresla var نسبت yani bak çiğ mi oldu بعد بار کار کن کارش نداره Akba Akba İşte gibi de gelme guftum şey gel biraz کیسه چی میگه؟ چی میگه؟ میگه مهراب سبا کرد نسبت این نابالغ چی گفتن داریم نه بایرام چی گفتیم بچه ندی کسا قشتان دارم مرا اشاره نخواشم به سر کشیدن
خواهشمندان سرکا شرینه Trenanda taqriban. خواهشمندان سرکا دکیم موزه سرشکین شرینه مرمه شرینه خواهشمندان سرکا دکیم موزه سرشکین شرینه مرمه شرینه خواهشمندان سرکا شرینه خواهشمندان سرکا دکیم موزه سرشکین شرینه
Şerenarya Rakan Marama. خواهشان سرکه شیرین ما شیرین
عصبی نشم دارم. وای بیاخی وای ما چی من تو رو میگم عصبی نشم. وای ما چی خیلی تا عصبی نشم میگه نشنی وای بیاخی دیر بچید میکنم. حیران کن نگم بالوش میکنی. یعنی من نمیتونم حرفی کشم بسنم. نمیتونم. خطور بیتوری تو تا. یا شما از کس کنم شما بیایم. خیلی بدونی که من خیلی کشم نمیم. خیلی کدگی خیلی بفکرم تو تا. یاد نه. رو کنوی سالی دیم داد رازم. شرینانی حرکت یکی شش. اگر برای سپرس کنم از بچه ها زور میشه. بلا وای. عصبی نشم تو دارم. یه فرد که شب خب کن. اکبر تو خب کن گه بکشه. یه بکشه کنی. اکبر خواب که دودار عصبی شده است. خب ما کار کردیم تا. کشه نه. میترسی. گو خب اکبر گو کار کردیم. از چه بگوی هر چه گرم. دیدی دا. هشته. چی دار؟ بیدون چه دار؟ نسان دلا سرت یادم گرینه خیلی به حرمتی شده سر خود شاید بندی و خنگی و کیموزم و اگر کبر گفتم برای چی لباسی سیاه بپوشی؟ کبر گفتم برای چی لباسی سیاه مخصوص لباسی برای سیاه چی با گناهی اگر بندم اپشون گناهی بندم نپوشم یا بله نگه ایهانجی های پره گناه ایزا متشم خیلی دید سیاه بندم چیه تو چیزی فقط بلا. نه چیه من میدونی سرگیره چی میگی من حیرون رنگ همه اکبره اکبر اگه خواب کنه میرم دو کمت میشه بگم بزنم. ای پاپشو بزنه وقتا خیلی من دمه دیگه من مخطو نشد من خیلی دمه دونم برد هم من مخطو نشد جفتو من نبود مخطو نشد من کنم پیشک باید تو خوندم والا چه خیلی تنها گفت خیلی گل خیلی میکنه فهمیدم
ای کونیو Saate kalmadı bu. Neyim biraz? Ben onu çabuk yok ya. خاموشو کلمش کنم گفت خیلی خیلی با ما خیلی گفت ما نه جونش بازه ده باخت اینو میره هیچ که تماشا نمیکنه هنوز چی نمیسه؟ اینجا نوای خوب خسته گیم تمام خیلی خوب خسته گیم نه میخواد بکنه میکنه دروغ باید تو میکنه که اون قسمه میکنه گیت پر شد ها؟ Demek üç beçeri. کلیا Oo. اشاره هم پیدا نمیکنم طرف اینجا Ne mesela? Kok. Tente خوش بود. خوش بود بزنه. Tammış بگیری. Hey bize. Hey çok kaputka. الان میکشم Ah. مثلا 10 ثانیه داریم Oh. Valla sırkında çok bakıyor. Evet خوب bakıyor Hıhıtsı. Akbar hemen tamam. یه گیشه شاکه شهرام تمام آقا Kike parto arkadaşlar o boy böyle. چی میفهمیدم یا کیا Akbar. Aşağıda mı giyle kumçayı tayfayı. Aşağıda mı giyle kuma.
Kaç yavaş giderek ya. Weź minus śmieszaka. Tamam. Tamam. Var. چی گفته؟ Hazır ol. Tamam. Yok. Olmaz. Yok. Bara. Aşı da sabı şu da tamam. Bütün bırak. Hırsın kaçık. Vakti var. Kaç aramak işte tabii. Ay. Maşallah. Arkadaşlar aramak işte de kay Muhammed. Sevmişse kay Mustafa. Kılıp hem cilisat. Kadam mezanı o şakıcı on bistiyaka. 12. 20. Bistiyaka. 20. 20. Yavuzlar bistek çoraf. Verem hamaşta. Çorahaf. رقم چوره که مصطفی رقم فکر محمد 300 بکی چور 600 اکی شهرام 200 Akay sar bikaşım ya rakamın galtıydı akay şahram. Akay şahram ay sar kaşım çıkış günü var ola. Kafam. Roziyam no gapi vaya akay rakam vaya. Akay şahram atvet meti bra. کرتاهی چرتاهی مبتاهی نمیگه بخوندگی کرتاهی چرتاهی مبتاهی Atvetten de demek kafamış bra. Mistia. Daha ka. Içi var ayaka can. 20 dakika. 20 dakika. Mistia ka. 20 dakika. Mistia. Seta var anafsade. سوار این صدا بابیو سوار این صدا بابیو تو این چشمو نهصدی برادر سر کشر نر نهصدکی مرمه Nefsadi var adrose ve çoğu yakse şaşaf. Neyse kacana o. Bakar. Verem kaşmış. Jak şaş. Hazır 600 parto. Hafta.
Yeah, I like moving to the memory. Şarkısı alış. O, kazur 600 to. Kato. Kato İstanbul. چیزا کشتر میگن باخته بله هم سیو what hit sen da उसके में से bien खबरती hit करी Ama çan sen 400 şunu. 400 سادیس مکنه که شهرم بوی Mene 4000 zade. Ya rakam 6 نیست. یه رقم 6 با بوزیدنی است رقم اول رقم 5 کلاگه 7 میره. موش میشه 4000 اکا شهرم 400 مشین اکا جون اکا کی 500 اکا جون 2700 اکا مشین اکا مصطفى اکا جون رقم در رقم تون اگه بیت اکا جون 2700 اکا جون خطونه 20 10 21 11 11 10 21 رقم 6 تاج 11 21 آشارت 400 رقم ده رقم ده اکا محمد و شاعت اکا جون اکا شهرم دستت مشین 400 بریم بیست ده 10 20 21 20 22 21 سه ورقه همش میتونه یک سه یک اکای شهرام رقم سه اکای مصطفى اکای شهرام 212 نو اکا اکای پول در رقم جتنا بیان 320 مشی اکای متوجه فهمید 500 22 10 30 20 11 30 20 سی نزده خوار مادر سی مرایه دیدی که پامگرد نکرد 3000 شاعت پریز بکی چوتا دستی کنه به کارت نگفت
چطور کنم چنسه چنسه Hazır açtı. Meri yakay şahrom dal çakay o pasta tına. Якая шаром пас повтора, каджон я кушаю. Якая шаром я сухану цадык даруда. Даруда рикан. Чигар пшид варад айрах хыдыт си омад рахам 2 та туз гирифт. Сега туза бардош, ака сета туз бардош. آقای رفته سوالی بیام چیزی من نمیدونم. من نظارت کنم. نه خوارش بگم. چوکل ای حاجی حاجی همه را نبرده که اینو آمان ها کنتون هفتار پول تا پرتا برادی همینو